السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ شاہ صدر دین دا علاقہ تھاݨہ کالہ دی حدود دے وچ ہک شادی دی تقریب دے اتے ݙو گروپ، مخالف گروپ آپت دے وچ انہاں دی لڑائی تھئی ہے، جیندے وچ پنج بندے فوت تھی ڳئے، پنج بندے جوان اس دنیا توں لڳے ڳئے۔ تاں ایندی جیڑھی تفصیل ہے، او اے ہے کہ ہک ݙو بنداں دی آپس دے وچ ٻہوں زیادہ دشمنی ہئی۔ ہک حفیظ لمبر تے ہک ریاض عرف لدھا پولی۔ انہاں دی آپس دے وچ ٻہوں زیادہ مخالفت ہئی۔ انہاں دا کوئی غالباً لین دین دا رولا ہئی، جیڑھا سعودی عرب دے وچ اے مزدوری کریندے ہن۔ انہاں دا رولا سعودی عرب دے وچوں چلدا پیا ہئی۔ اے وت جیڑھا حفیظ ہئی، حفیظ ݙو دفعہ اس دے گھر دے اتے، ریاض دے گھر دے اتے شادن لنڈ دے وچ فائرنگ کرائی ہئی۔ اے شادن لنڈ دا رہوݨ والا ہئی ریاض پولی عرف لدھا۔ اے ہݨ کوئی ݙو ترے ݙیہاڑے پہلے اے سعودی عرب وچوں پاکستان واپس آیا ہئی۔ اتھاں دوستو شادی ہئی، ہک اکرم ناں دا ہک بندہ ہے، توانی بلوچ ہے، اوندی شادی ہئی۔ اوندی شادی دے اتے اے ݙوہیں پارٹیاں انوائٹ ہن۔ حفیظ ہوݨی وی اوں شادی دے وچ کانڈھی ہن، ریاض ہوݨی وی کانڈھی ہن۔ اتھاں میں اس ویلے ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی، ساݙا ٻہوں پیارا بہترین دوست ہے ممتاز طارق، انہاں اتھاں ہک ڳالھ کیتی، ٻہوں زبردست ڳالھ کیتی ہئی انہاں۔ انہاں آکھا ہئی کہ اگر اے شادی جو تھیندی پئی ہئی، ݙوہیں پارٹیاں ہک ٻئے دیاں مخالف ہن، تے شادی آلاں کوں وی تاں پتہ ہئی نا بھئی اے ݙوہیں آپس دے وچ مخالف ہن۔ لا محالہ انہاں کٹھا تھیوݨا ہئی تے رولا پووݨا ہئی۔ ممتاز طارق صاحب فرمیندے ہن کہ بھئی یا تاں جیڑھا شادی کریندا پئے اوندے وچ اتنی پاور ہووے جو ݙوہاں پارٹیاں کوں او سنبھال سڳے۔ اتھوں دوستو رات the time ہئی، جیویں ہک مہندی دی رسم ہوندی ہے یا کوئی ٻیا کوئی شادی خوشی دا موقع ہوندا ہے، ایویں رات the time ہئی۔ ہݨ حفیظ ہوݨی وی ایں شادی دے اتے ہن تے ریاض وی ہئی۔ اے وت ہک ٻئے کوں آہدن بھئی توں شادی تے کیوں آئیں؟ تے او آہدا ہے توں شادی تے کیوں آئیں؟ او آہدن ساکوں وی سݙا نہیں، او آہدا ہے ساکوں وی سݙا نہیں۔ اے وت شادی آلاں کوں آہدن بھئی اگر اے پارٹی شادی چ ہوسی تاں وت اساں شادی چ نہ ٻہسے۔ او پارٹی وی آہدی ہے بھئی اگر اے شادی چ ٻہسن تاں وت اساں شادی چ نہ ٻہسے۔ اتھوں انہاں دا رولا پئے، ہاتھا پائی تھئی ہے۔ اس توں بعد وت اے اپݨے اپݨے گھراں دے وچ ڳئن، اتھوں اسلحہ وغیرہ چا کے آئن، انہاں کول ہینڈ گرنیڈ تک ہن۔ اس توں بعد جیڑھلے ہک ٻئے دے اتے فائرنگ کیتی نے، ترے بندے ہک پاسوں، ݙو بندے ہک پاسوں۔ ہک حفیظ ہتواݨی آپ لڳا ڳئے، ہک شاکر عرف شاکا ہتواݨی او لڳا ڳئے، ہک ریاض پولی اے وی لڳا ڳئے، ہک عبدالخالق سوہاݨی او وی لڳا ڳئے تے ہک نامعلوم ہے۔ تے تقریباً 14 بندے زخمی ہن، 14 بندے۔ بہرحال پولیس موقع تے ڳئی ہے، 1122 والے ڳئے، ڈی پی او صاحب آپ تشریف گھن ڳئے اتھاں۔ اتھاں لاتعداد انہاں کوں گولیاں ملیاں، اسلحہ ملا ہے، کجھ کلاشنکوفاں وی اتھوں ریکور تھئین تے ترے بندے گرفتار وی تھی ڳئے۔ اے ہݨ ݙوہیں پارٹیاں ریکارڈ یافتہ ہن۔ ݙوہاں پارٹیاں دے اتے مقدمے چلدے پئے ہن۔ ہݨ اے لڳے ڳئے، چھوٹے چھوٹے ٻچے انہاں دے یتیم تھی ڳئے، عورتاں انہاں دیاں بیوہ تھی ڳئیاں۔ ہݨ کیا انہاں دا جیڑھا لین دین دا رولا ہئی، او حل تھی ڳئے؟ اے ہک ٻئے کوں پیسے انہاں دے وصول تھی ڳئے؟ کوئی شے نہیں تھئی نا۔ الٹا اے خاندان اجڑ ڳئے نے، خاندان برباد تھی ڳئے۔ ہݨ تساں ݙسو، اے دشمنی ہݨ کوئی کتھے رک ویسی؟ اے تاں مزید اڳاں ویسی دشمنی، اے تاں نسلاں تک ویسی۔ جنہاں دے گھر دے ہک پاسوں ترے مر ڳئن، ٻئے پاسوں جیڑھا ہے تاں ݙو مر ڳئن، ہک ݙو دی حالت اڄیں شدید زخمی ہن۔ اللہ پاک معاف کرے یار بھئی، اتنی عدم برداشت ساݙے تھی ڳئی ہے کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ شادی آلے کوں وی سوچݨا چاہیدا ہئی کہ انہاں ݙوہاں دی جو آپس دے وچ مخالفت ہے، تاں میں اول تے ݙوہاں کوں نہ سݙے ہا شادی دے اتے، چپ کر کے شادی اپݨی بھگتاوے ہا چا۔ اگر کہیں پاسوں ایندی نئی نبھدی، کوئی مجبوری ہئی، ہک پارٹی کوں شادی تے سݙے ہا، ٻئی پارٹی کوں شادی تے نہ سݙے ہا۔ ہݨ وی تے اسے علاقے دے وچ نہن ودے، ٻئی جاہ تے وی تے رولا کر سڳدے ہن۔ شادی آلے ماحول دے وچ جیڑھا انہاں قتل و غارت دا بازار گرم کیتا، کیا اے مناسب ہے؟ ݙسیندے پئن بھئی ہک بندہ سناویں چوں آیا ودا ہئی شادی دے اتے، او تاں بے گناہ لڳا ڳیا۔ ٻئے شادی دے وچ جیڑھے انوائٹ ہن، کتنے بندے او زخمی تھی ڳئے، انہاں دا کیڑھا قصور ہے؟ اے تاں لڳے ڳئے، اپݨے ٻالاں کوں یتیم کر ڳئے، اپݨے گھراں کوں اجاڑ ڳئے، ہر شے اتھائیں رہ ڳئی ہے، لین دین کوئی مک پئی ہے۔ ہݨ اڳلا لین دین جیڑھا ہے نا، اللہ پاک دا، او شروع تھیوݨا ہے۔ پنج انسان قتل تھی ڳئے، پنج انسان۔ ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے۔ اتنا افسوس لڳے جیندا کوئی حد تے حساب کونی کہ چند منٹاں دے وچ او شادی آلا گھر جتھاں دول وڄدے کھڑوتے ہن، شہنائی دی گونج آئی، چند لمحاں دے وچ اتھاں موت دا رقص جاری تھیے، اتھاں ماتم تھیوݨ لڳ ڳئے، صف ماتم وچھ ڳئی ہے اتھاں۔ اتنا لوگاں دے وچ خوف و ہراس ہے، یقین کرو بھئی جس ٹائم فائرنگ تھئی ہے، ہک تاں اندھارا ہئی، صحیح پتہ نہیں لڳدا، جیندا جنتے دل آکھے او انہیں منہ چا کے ملا ودا ہئی۔ ہک افراتفری دا عالم ہئی، افراتفری دا۔ ہݨ اتنا افسوس لڳا جیندا کوئی حد تے حساب کونی یار۔ اللہ پاک ساݙے تے رحم کرے تے اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے۔ ہݨ کیا اے انہاں دی مخالفت دا پولیس آلوں کوں پتہ کون ہے؟ ہئی نا۔ اے جو اتنے مقدمات دے وچ انوالو ہن، سارا کجھ ہے۔ میں اڳے وی ہک ݙو ویڈیو دے وچ آکھیا دوستو، تے ہݨ وت وی میری متعلقہ اداراں کول گزارش اے ہے کہ اس علاقے دا ہک سرچ آپریشن کیتا ونڄے، جتنا ناجائز اسلحہ پئے اتھوں برآمد کیتا ونڄے۔ واحد حل ہے تاں سرچ آپریشن۔ جب تک سرچ آپریشن نہ تھیسی، حالات اتھاں ٹھیک نہیں تھیندے۔ سرچ آپریشن سارا مکمل تھیوے، اتھاں کوئی اشتہاری ہے تاں او گرفتار تھیوے، جیندے گھر کوئی ناجائز اسلحہ پئے او حکومت ریکور کرے، تاں کجھ ایندے اس علاقے اچ امن تے سکون آسی۔ اتھ ہر گھر دے وچ اسلحہ پئے، کوئی پچھݨ آلا ہی کونی انہاں کوں۔ سرچ آپریشن اتھاں انتہائی ضروری تھی ڳئے، انتہائی ضروری تھی ڳئے۔ اے چھوٹے چھوٹے ٻچاں کوں اساں کیڑھی تعلیم ݙے کے ویندے پئے ہیں، دشمنی ݙے کے ویندے پئے ہیں اڳاں۔ لوک تاں وراثت دے وچ اپݨی اولاد کوں اچھا مستقبل ݙیندن، اوندے واسطے کوئی جائیداد چھوڑ کے ویندن۔ اے اساں کیڑھے پاسے ٹر پئے ہیں؟ اساں اپݨی آوݨ آلی نسل کوں دشمنی ݙے کے ویندے پئے ہیں۔ اڄ کل دے دور اچ خوش قسمت او ہن ٻچے جنہاں دے والدین انہاں کوں دشمنی ݙے کے نہیں ویندے پئے ورثے دے وچ۔ اے تاں ورثے دے وچ اپݨی دشمنی اپݨے ٻالاں کوں منتقل کریندے پئن۔ کیا انہاں دے ٻالاں دا مستقبل محفوظ تھی ویسی؟ اے تاں سکول ہی نہ ویسن ݙر کول، جو اڳوں مخالف ٻیٹھے ہوسن۔ بازار تک نہیں ونڄ سڳدے، جو اڳوں مخالف ٻیٹھے ہوسن۔ گھراں دے وچ راتی پہرا ݙیندن جو متاں مخالف آ ونڄے۔ ساری زندگی ݙر ݙر کے گزردی ہے، یا پرلے کوں ݙرا ݙرا کے گزردی ہے، یا اے اشتہاری بݨ کے پہاڑاں دے وچ لک ویندن۔ کیا زندگی ہے؟ کیڑھی زندگی ہے یار؟ چند ٹکاں دی خاطر پنج قیمتی جاناں لڳیاں ڳئیاں۔ اللہ پاک ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ انتہائی افسوس لڳا ہے۔ بہرحال، جیڑھے وی ہن، جیڑھا کردار وی ہائی، اساں تاں اللہ پاک کول دعا منگنے ہیں کہ اللہ پاک انہاں دی مغفرت فرماوے، انہاں دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ جیڑھے چھوٹے چھوٹے ٻچے یتیم کر کے ڳئے، اللہ پاک انہاں دا کوئی اچھا سبب بݨاوے۔ تے اللہ پاک اساں سارے مسلماناں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جی دوستو، کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔